السلام عليڪم محمد سري مٺو ارباب بالا موضوع ڪلام اهي ماڻهو ڪيترا عظيم هوندا آهن جن کي ماڻهو پنهنجا ڏک ٻڌائي هلڪا ٿيندا آهن اهي ماڻهو ڪيترا عظيم هوندا آهن جن کي ماڻهو پنهنجا ڏک ٻڌائي هلڪا ٿيندا آهن. ڪجهه ماڻهو نصيحت کي هوا ۾ اڏائي ڇڏيندا آهن. ڪجهه ماڻهو نصيحت کي هوا ۾ اڏائي ڇڏيندا آهن. ڪجهه ماڻهو ڪنهن جي چغلي وڏي توجه سان ٻڌندا آهن. اهي ماڻهو ڪيترا عظيم هوندا آهن، جن کي ماڻهو پنهنجا ڏک ٻڌائي هلڪا ٿيندا آهن. ڪجهه ماڻهو سوچي سمجهي ڳالهائيندا آهن. ڪجهه ماڻهو سوچي سمجهي ڳالهائيندا آهن، لفظ نثرن جو تعارف ڪرائيندا آهن. اهي ماڻهو ڪيترا عظيم هوندا آهن، جن کي ماڻهو پنهنجا ڏک ٻڌائي هلڪا ٿيندا آهن. اڄڪلهه ڪڏهن ڪڏهن ڪنهن سان کلي ڳالهائجي ٿو ته ڊپ خوف لڳندو آهي. اڄڪلهه ڪنهن اڄڪلهه ڪڏهن ڪڏهن ڪنهن سان کلي ڳالهائجي ٿو ته ڊپ خوف لڳندو آهي جو اهڙي انداز سان اهڙي طرح مهڻا طعنا ڏيندا آهن. اهي ماڻهو ڪيترا عظيم هوندا آهن. جن کي ماڻهو پنهنجا ڏک ٻڌائي هلڪا ٿيندا آهن. ڪجهه ماڻهو مطمئن ٿيندا آهن ان جي ڳالهين تي. ڪجهه ماڻهو مطمئن ٿيندا آهن ان جي ڳالهين تي. اهي تقريباً هر ڳالهه تي انشاء الله، ماشاء الله چوندا آهن. اهي ماڻهو ڪيترا عظيم هوندا آهن، جن کي ماڻهو پنهنجا ڏک ٻڌائي هلڪا ٿيندا آهن. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. صحت تندرستي عطا ڪري سکيو ستابو آسودو ڪري اسان جون آس اميدون آهن. اهي ماڻهو ڪيترا عظيم هوندا آهن، جن کي ماڻهو پنهنجا ڏک ٻڌائي هلڪا ٿيندا آهن.